معكم إدريس شيشاني، الموسم الثاني من حلقات سكتشات إيش كبير. حلقة اليوم بتحكي عن الحركشات المتخلفة. فمثلاً بيجي شخص باخذ حصتين أو ثلاثة تدريب من فنون قتال من نوع معين، فلما يتدرب زي هيك بفكر حاله أنه صار أنه محترف من هدول الثلاث حصص، فبصير بده يعمل مشكلة مع واحد، ويريت مع أي واحد يكون مع أكثر واحد مثلاً مشكلجي بالحارة. فبيجي بده يعمل مع المشكله، فشوف ايش ممكن يصير فيه. يلي بده يتحدى هي الحاره من عده، في مين بيحمي الدار بالحق يسون حدا. وفي حركشات من نوع تاني، مثلا حرامي يكون بده يسرق بيت، هسا هو ما بتوقع ايش ممكن يصير فيه اذا فات بده يسرق. شوف ايش ممكن يصير فيه. في اغلب المشاكل اللي بتصير عندنا في البلد تكون مثلا اشياء تافهه كثير، وبتكون كلياتها انه شخص مثلا بيجي بده يدافع عن اخوه، وبكون اللي ضارب اخوه شخص انه بكون مشكلجي كثير، ودائما اللي بنضرب بيجي شخص انه من اصحابه او من هيك بيجي بيدافع عنه. شوف شو ممكن يصير فيه. Chez moi y'a des combats de coq comme aux Philippines. Viens dans ma rue si tu sais plus où sont passés les gypsy kings. Les murs ont des oreilles, fais gaffe à ce qu'ils vont dire. La commère te regarde d'un œil comme une quéquette circoncise. On est mignon avec nos belles Nike et nos Ray-Ban. Là t'as pas le permis, t'as sorti un D-Max. Y'a ceux qui prient et ceux qui braquent sous le même toit. Aujourd'hui un flingue c'est le même prix qu'une PlayStation 3. Être survolté est une chose en soi. Avec l'état le courant passe de force comme entre EDF et Claude François. Le bonheur c'est devenir rappeur ou footballeur. لا تنسوا تعملوا سبسكرايب ولايك، ولا تنسوا تعملوا شير وانشروها بين اصحابكم.